پاکستان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پاکستان فوج ءِ مزنیں عہدہانی سر ءَ تقرری بابت ءَ راہبند ءِ درچ ءَ کار بندات بوتگ۔ وہدے سمری منی گور ءَ اے گڑا نامانی سر ءَ بحث بندات بیت۔ گوں مزن وزیر ءِ گند ءُ نند ءِ نیام ءَ جاورانی سر ءَ گپ ءُ تران بوتگ ءُ آرمی چیف ءِ تقرری سر ءَ ڈیڈ لاک نیست انت۔ اے عمل آئینی تقاضا ءِ درچ ءَ سرجم کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں ہزانگ ءِ وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ امیدیں کہ نوں پاکستان ءِ دیوالیہ نہ بیت۔ ملک ءَ گیشیں 18 ارب ڈالر ءِ ضرورت ایں ءُ اسحاق ڈار ءِ ڈالر 200 کلدار آرگ ءِ وعدہ ہم پورا نہ بوتگ۔ شوکت ترین ءَ گوشتگ کہ استیں سرکار ءَ اسحاق ڈار ءِ دعوی کتگ ءُ ملک ءَ ماں ڈیفالٹ بوگ ءَ رکینتگ۔ پاکستان ءِ وڑیں ملک دیوالیہ نہ بوتگ۔ ارشد شریف ءِ کوش ءِ پٹ ءُ پول ءِ درگت ءَ پی ٹی I ءِ پیسریگیں راہشون فیصل واوڈا آمید گس ءَ پیش۔ فیصل واوڈا ءَ ایف آئی اے فیکٹ فائنڈنگ مشن ءِ دیما وتی بیان ریکارڈ کتگ ءُ ایف آئی اے ءَ ارشد شریف کوش ءِ پٹ ءُ پول ءِ بابت ءَ فیصل واوڈا ءُ مراد سعید طلب کتگ انت۔ کوئٹہ ءِ مستریں سرکاری اسپتال، سول اسپتال ہم گیس ءِ بندش ءِ سبب ءَ باز اثرمند انت۔ اسپتال ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ آپریشن تھیٹر ءُ ایدگہ شعبہ ہم کار اوشت ءِ آماچ بوت کنت۔ اسپتال ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ انت۔ پنجگور ءَ ایران ءِ بارڈر ءِ بندش ءِ سبب ءَ مہلوک ءِ بیپار اثرمند۔ پنجگور ءَ مہلوک ءِ بیپار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک انت، بلے بارڈر ءِ بندش ءِ سبب ءَ بازار ویران ءَ نہ ایوک ءَ بیپاری مردم تکانسر ءَ بلکیں پوریاگر طبقہ ہم پریشان انت۔ بلوچستان ءِ بازیں دمگاں بچی ہورانی سبب ءَ ریلوے ٹریک ہم تاوان رستگ۔ 3 ماہ پد سبی ءَ داں مچھ ءَ ریلوے ٹریک بحال کنگ بوتگ ءُ طوفانی ہورانی سبب ءَ سبی ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں ریلوے سروس معطل بوتگ انت۔ جعفر آباد ءُ صحبت پور ءَ ہار ءِ سبب ءَ بوسہ بیپار کروڑ ءَ کلدار ءِ تاوان بوتگ۔ اسٹاک کتگیں بوسہ ہار ءَ زوال کتگ انت۔ چریشی سبب ءَ بوسہ بیپار کنوکیں دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ لسبیلہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ لال گل گوٹھ ءَ جوڑ کتگیں پری فیبریکیٹڈ ویلیج ءِ افتتاح کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہار ءِ اثرمندیں دمگاں اثرمندانی بحالی ءِ کار تیز کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ گوادر ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ وتی لوٹانی حق ءَ مزنیں زہرشانی روانکے کشتگ۔ روانک ءَ ہواریں مردماں گوادر پورٹ ءَ گوں ہمگرنچیں دیمی زر ایکسپریس وے بند کتگ ءُ ننداک جتگ۔ آہاں لوٹ کتگ کہ داں وہدے کہ درقانونی ٹرالنگ ءَ ہوار مئے دگہ لوٹ منگ نہ باں، ما زہرشانیاں ہلاس نہ کنیں۔ چین ءِ گوشگ انت کہ سی پیک ءَ گوستگیں 9 سال ءَ 190,000 مردم ملازمت داتگ۔ چین ءِ نیشنل ڈویلپمنٹ اینڈ ریفارم کمیشن ءِ ربالکار مین گوینگ ءِ گوشگ انت کہ سی پیک ءَ مہلوک ءِ واستہ بازیں مواقع موجود انت۔ چین ءُ پاکستان ءَ 2013 ءَ سی پیک ءِ سرا ہواریں کمی کمیٹی جوڑ کتگ، ایشی ءِ تہا گوادر پورٹ، توانائی، انفراسٹرکچر ءُ صنعتی تعاون ہوار انت۔ چین ءَ پاکستان ءُ افغانستان بارڈر ءِ باب دوستی 7 روچ ءَ پد دو نیمگی بیپار ءِ پیداگ روگ ءُ آہگ ءِ واستہ پچ کنگ بوتگ۔ کسٹم واکدارانی ردا باب دوستی ءِ سرا کسٹم کلیئرنگ ءُ امیگریشن آپریشن دوبر بندات بوتگ۔ باب دوستی ءَ سینٹرل ایشیا ءِ واستہ نیبگ ءِ ایکسپورٹ ہم دوبر بحال کنگ بوتگ۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءُ پی ٹی I ءِ اقتدار ءِ لالچ ءَ ملک ءِ جیڑہ گیش کتگ انت۔ کچکول دست ءَ کنگ ءُ پنڈگ ءَ ملک ءِ معاشی پڑ ءَ نزور بوتگ۔ ملک ءِ سئیں مزنیں سیاسی گل ملک ءِ معاشی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب بوتگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ لانگ مارچ بے سوب بوتگ، راولپنڈی ءَ عمران خان ءِ زہرشانی ءَ پیسر آرمی چیف ءِ تقرری ءِ فیصلہ بیت۔ گوست ءَ ہرچ وہدے آرمی چیف ءِ تقرری بوتگ، اے رنگیں جاور ودی کنگ نہ بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکاری حساب ءُ داد ءِ ردا پاکستان گوستگیں 8 ماہ ءَ معیشت ءِ پڑ ءَ پس پشتا شتگ ءُ گوستگیں یک سال ءِ نیام ءَ مشینری ءُ درآمد ءِ 48 درسد کمی بوتگ۔ اکتوبر 2021 داں اکتوبر 2022 ءَ پاکستان درملکی زر مبادلہ کم بوتگ اَنت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاپ ءَ ہچ کس ءَ پندل نہ سازتگ، آئی ءَ دروگ بستگ۔ عمران خان ءِ لانگ مارچ بے سوب بوتگ، نوں آ برے بہانہ ءَ سازی۔ عمران خان ءِ نوکری دئیگ وتی جاہ ءَ آئی ءَ مہلوک بے روزگار کتگ۔ نون لیگ ءِ راہشون عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ فرح گوگی ءَ چہ دبئی ءَ آرگ ءُ پٹ ءُ پول ءَ ہوار کنگ بہ بیت، عمران نیازی ءَ 33 کروڑ ءِ حساب دئیگی اِنت۔ عمران خان ءِ لوگی ءِ گوشگ اِنت کہ آئی ءِ کرا گورا کنگ ءِ واستہ گد نیست، بلے ارباں کلدار ءِ کرپشن ءَ ہوار اِنت۔ اے وہد ءَ پنجاب ءِ سروزیری ءِ ماڑی آئی ءِ چک ءِ ریئل اسٹیٹ پچ کتگ۔ کراچی ءِ حب ریور روڈ ءِ سرا گاڑی ءُ ڈمپر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران ءُ چار ٹپی بوتگ۔ اورنگی ٹاؤن ءَ ڈونگی ءِ نیام ءَ مسیت ءِ پیش امام کشگ بوتگ۔ سرجانی ٹاؤن ءَ فلیٹ ءِ دیوال ءِ کپگ ءَ بلے ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔